yelesmuşu khususi tor anin umumi tor prakka insan dapan miyon aulad ya miyon zat yigasi rit sohbatas andaras yigasi behterim sohbatas andar rozi miyon aulad yigasini vaqtiki sharoiti sitbaku ميون أولاد يغشنا وقتك زور صدفك ميون أولاد يغشنا وقتك صورة صدفك داك تراون والي صدفك يغشنا شريد صدفك يشو پرتكوس إنسان سند بوش شاسن يشو پند خوتر تي يسن اور يشو پندن أولادن هند خوتر تي يسن مگر مانو ربیقو شفیقو یت معاشرس اندر یم بروی چھ ساروی کھوت بج بروی یت معاشرس اندر یمن بروی ہن چھ تھاون خیال یت معاشرس اندر سون معاشر کا تبدیل خرابی اندر یل یم چیز یل کرن معاشرس اندر يل يم چيز ين پکناون سوسائٹي اندر يل يمن چيزن اندر هون يمن چيزن هون مرتقب گسي ماحول لہذا کرتا مي قوم چسا سوزوال تن قوم چسا پریشانی مگر اخ انسان چاہی سوچن يل اس از روی قرآن وچو يل اس از روی حدیث وچو امي شرار سن کوتر چو عظیم گناہ کرن هون أمي شر سن كونت شو عظيم غنى كارن وول أمي سور كارن وول سن كونت شو خطر ناغ أخ إنسان أمي داك تراون وول سن كونت شو خطر ناغ أخ إنسان أمي شراب جن وول سن كونت شو خطر ناغ أخ إنسان تم سات غنى سندر مبتلا غسن يمي غنوش تشري كر قرآن مجيد محمد الرسول الله صلى الله عليه وسلم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم
إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبقيا فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون جيا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الذكر كله وإليك يرجو الأمر كله. اللهم لا مالي لما أتيت ولا مضي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. كنسكن آشم الحمد لله كرم الحمد لله يقوم فضل كرم الحمد لله غسانتس شهاد أك قدم شسا غسان تس قلب يامت أك قدم شسا يوانشما دا قدم الحمد لله يوان شما ده قدم الحمد لله محمد مصطفى حادي مدد محمد مصطفى حادي مدد نما يمن
شاد ماني نواصر جغم الحمد لله نواصر جغم الحمد لله يغو فضل و كرم الحمد لله ساری تعریف ساری شکر و صفات لائق و زیبا کنس خالق و مالکس عرض و سماس یسون پود کرن وول چھ پروردگار حقیقت اس اندر یم سندس محتاج چھ ماجی ہند شکمس اندر تھی ماجی ہند شکم نبر تھی سور سی زندگی اندر چھ اس محتاج اللہ تعالی سن یلی زندگی اختتام اس واتی امیک اختتام چھ موت موت پت اس محتاج رب کائنات سن ہر صورت اس اندر چسون کارساز ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شان بے شمار درود سلام سن یلی مجلس طرف واتنو یل پروردگار برزات مقدس سید الاولین والآخرین امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو حقیقی طور سو پیغام حق واتنو پنس امت استان سووت گر گر کریا کریا گامن اندر بازرن اندر یروز قیامت استان اس پیغام حق نوزل کو رب کائنات برزات مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدیش شوبن پیدیش شوبن تم سون رانما تم سون مشنجان رابر کامل یعنی تصدیق رب کائنات لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حمد و ثنا تو درود و سلام پت مسلمان یعنی اس وچھو خصوصی طور عمومی طور پرکا انسان دپن میون اولاد یا میانی ذات یہ گسی رت صحبت اس اندر آسن یہ گسی بہترین صحبت اس اندر روز میون اولاد یہ گسی میں وقت کی شرود ست پاکو میون اولاد یہ گسی میں وقت کی زور ست پاکو میون اولاد یہ گسی میں وقت کس چور ست پاکن داک تراون والی ست پاکن یہ گس میں شرید ست پاکن یہ چھ پرتکو سے انسان سند کوشش آسن یہ چھ پندی خوطر تی یسن اور یہ چھ پندن اولادن ہندی خوطر تی یسن مگر نانو ربیقو شفیقو یہ تی معاشرس اندر یم بروی یہ چھ ساروی خوط بج بروی یہ تے معاشرہ ساندر یمن برائیں ہن تو تھاون خیال یہ تے معاشرہ ساندر سون معاشرہ کا تبدیل خرابی اندر یل یم چیز ان کرن معاشرہ ساندر یل یم چیز ان پکناون سوسائٹی اندر یل یمن چیزن اندر ہن یمن چیزن ہن مرتقب گس ماحول لہذا کرتا نے قوم چھسا سو زوال تن قوم چھسا پریشانی مگر اخ انسان چھائی سوچن یلیس آز روی قرآن وچو یلیس آز روی حدیث وچو امیس شرور سن کوتر چو عظیم گناہ کرن وول امیس چرس سن کوتر چو عظیم گناہ کرن وول امیس چور کرن وول سن کوتر چو خطرناک اخ انسان امیس داک تراؤن وول سن کوتر کوتر چو خطرناک اخ انسان امی شرار جنوال سن کوت چو خطرناک اخ انسان
تمسات غناس اندر مبتلا گسن یم گنوش تشریح کر قران مجید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ انسان چدپن بیل رشت کر بکرن یکرن بو شراب سوال پنن کو بیل رشت کر یکرن چرسی سوال پنن کو بیل رشت کر یکرن بو تمس انسان سوال پنن کو يمس يم نقص آسن زندگي مگر آزتان شا يه سوچن كوري مول آزتان شا سوچن يه غبر مول آزتان شا سوچن سوسائدي هون مسلمان يه سارو خط بڑو ورح پر بيان قرآن مجيدا محمد الرسول الله صلى الله عليه وسلم سوچو بڑو غناغارو اندر شراب سندخوت غناغار چرسی سندخوت غناغار یعنی لوٹ خسوٹ کرن وال سندخوت غناغار سکر یعنی قرار جتسو دن موج قرآن مجید انت محمد الرسول اللہ صلی اللہ یم نماز درو یم نماز مشرو یس نماز نش ترق رو یم پنن ماحول بگور نماز نش یم پنن سوسائٹی بگور نماز نش یم پنن پان بگور نماز نش یم پنن پان چوت نماز نش یم پنن اہل و عیال چوت نماز نش یم پنن برادری چوت نماز نش یہ بڑو گناہو اندر شریعت کرن بایا رب چھ یہ سمجھاون یت آیت کریمہ سندر اذا تتلا علیہم آیات الرحمن یل حز تلاوت چھ یون کرن یل ذکر چھ یون کرن آیات الرحمن رب سندن آیاتن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمنش یم اہل تقوی چاس کمنش یم رب سن فرما بردار چاس کمنش یم رب سن مقرب چاس یل اس وچو اتا چو خیال اتا چو تذکر آمد انبیاء کرام علیہ نبی نادی صلی اللہ اور دیتیم یم انبیاء کرام ہند مشن پکنائن یم انبیاء کرام ہند تعلیم پکنائن تگاشرائن تمن متعلق آمد اذا تتلا علیہم آیات الرحمن جل یمن بروٹ کن چھ آیات الرحمن یمن تلاوت کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیفیت کیا چاہ سن خرو سجدا و بقیا یم چھ پتھر یمن لائن سجدن اندر یا رسول اللہ یہند کردار چھ آسن یتھ اس ونو کردار مبارک یہند کردار چھ آسن بہترین کردار یلی من رب سن کلام یون ون یلی من رب سن ذکر یون ون یلی من نماز متعلق یون ون یلی من قرآن مجید اس متعلق یون ون یم چھ سجدن اندر پندک تراون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بقیا یم چھو رب سن دربار ودن وال بنن یم چھو روزن اندر جانسن ودن رب سن دربار یم چھو پنن پانن خاطر کرن تیار یم چھو رب سن دربار سندر گڑ گڑا کر رہا یعنی ودن یا رسول اللہ یشے مومن روز نشونی یشے اہل تقوان روز نشونی چھ مسلمان انت مسلماتن روز نشونی چھ مومن انت مومناتن روز نشونی یا رسول اللہ مگر یل رتن ہن جماعت یل اصل ہن جماعت میری بیاک جماعت لبے جنم ضرور یہ کائنات سندر تم افراد ضرور لب کائنات تمن افرادن فخلف من بعدهم خلف ضرور یت زمین اس پر تم افراد یعنی یم یم مشن مند چھائن یم ات مشن اس کرن پار پار یا رسول اللہ اما اسم اشتر تمن آندا اما اسم اشتر تکن داون اما سوال سوسائیدی ما اشتر تکن داون اما سوال معاشر ما اشتر تکن داون اما مسلمان نام نعاد مسلمان ما اشتر کی اپناون رب کرن بیان فخلف من بعدیم خلف اخ جماعتی یمن مومنن پت ضرور یت مومن آسن تا تیسی داگ جماعت یس مومنن حض یعنی مومنن حض عظمت اسوات نائی نقصان مومنن حض اس عظمت اسوات نائی نقصان
مگر کیا ایسک نقص کیا ایسک پریشانی رب کرن بیان ازا الصلاة تم حضا ایسن نماز زائی کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب بڑی سن بڑو گنا ہوا یہ شب بڑو گنا تم حضا ایسن ان اندار شرد سن خوت خطرناک زنوی سن خوت خطرناک شرد سن خوت خطرناک زور سن خوت خطرناک تور کرن والی سن خوت خطرناک یعنی لوٹ خسور کرن والی سن خوت خطرناک ازاو صلاة تم ایسن نمازی مشراون یا رسول اللہ نویسک بڑو گنا یا سکھوڑو اگر تعمیر سوسائٹی کرن اگر پن معاشر تعمیر کرن اگر مولویس پن پان تعمیر کرن اگر مقتدین پن پان تعمیر کرن سکاش نماز ہون پابند روزن نماز اندر قائم دائم روزن سوئی دک ببناو پن زندگی بہتر زندگی سوئی گزان ببناو پن زندگی بہترین زندگی سوئی گیسے کامیابو کامران اما تمن کیا ایسے عزاو صلاة تم ایسے نمازی مشراون واتبعو شواد یہ تم زایا ایسے نماز کرن واتبعو شواد تم ایسے پنن خواہشاتن پد پد پقن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سالش نماز اندر کیا تھا نحاظ نمازی اوٹ گیسے کامیاب نمازی اوٹ کھنا جما اس نے امی اندازون جت من پن نفس آسی من نفس امارا جت من پن نفس آسی من انتی آسن کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یلتم پن نفس روجن پت پت یلتم پن خواہشاتن پت پت روجن یلتم پن خواہشاتن معبود بناین فسوف یلکون گئیا ان قریب حج وائت وقت منتائی یعنی وادی گئیا سندر گاٹی گئیا سندر پروردگار سوال او کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسون تو یہ گاٹھی گیا کیا ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ شکریانے تلم تا جہنم او تلم اس اراس اندری پاک تو پول دن تمن بے نمازن یمو پنی نمازا سے زائی کر متیا یعنی سوال کرن والو تمن کاری او جہنم اس اندر گاٹھی گیا اس اندر ایک پروردگار اگر پہ کوئی تراؤن پانسان ساسن وری انتوائی تنات گاٹی تائیں پہ کوئی پانسان وری انتوائی پانسان ساسن وری انتوائی تنیات گاٹی تائیں کوئی یک گاٹی اندر تائی بین مازن یا رسول اللہ پروردگار یک گاٹی اندر یمن دورت دی پاکت کول آئیس بین مازن ہوئی نکھوتن توش امام ابن القیم رحمت اللہ علیہ کرن بیان انسان چھ کتاب کتاب الصلاة ام کس ابتدہ سے اندر چھ بیان کرن امام ابن القیم رحمت اللہ علیہ کرن بیان دفن لا یختلف المسلمون دفن کوئی اختلاف چھن مسلمان علمان کوئی اختلاف چھن یعنی علماء کرامن چھن کوئی آت اندر اختلاف انترک الصلاة یہ شخصن تو نماز ترک یترکو یہ شخص نماز ترو صلاة المفروضة یا ایسی فرض نماز یہ فرض نماز عمدن قصدن ترو عمدن قصدن سین فرض نماز ترو من امن اعظم الذنوب یہ کیا شروع بڑو گناہ ہوندہ عمدن قصدن نماز ترو یہ بڑو گناہ ہوندہ یہ دوستن بوزو آزان بوزتن پروائی سبن آزان بوزتن پروائی خیال اما ایما شو بڑیز گناہت اندر گسن مبتلا شروج اس کر ایک مخالفت پانا سک بین اموز چرسی اس کر ایک مخالفت پانا سک بین اموز یعنی دوک دنول اس کر ایک مخالفت پانا سک بین اموز برحق ایمن چیزن بھی مخالفت کرن ایش معاشر اس سبوئی مگر سب سے پہلے آپ کو کیا کرنا ہے تشیبان نموز تشیبان پابند صلاح تشی بنن با نماز تشی نے جن نماز بن فرمو من اعظم الذنوب یہ شو بڑو گناہ اندر و اکبر الکبائر کبیر گناہ اندر نماز تا اللہ اکبر اللہ اکبر کبیر گناہ اندر چھ نماز ترائے تراوی و ان اسمه عند الله اعظم ان گناہ تو رب سے شوار یا بول
امیکو گناہ چھو ربس نش وار یا بول یم نماز انتروی فرمو کنی خود بول من اسم قتل نفس یم شخص قتل کر کا انسان امی قتل خود تیچو بول گنا سبو بے نماز الله اكبر الله اكبر ان قتل خود تشو بول گنا سگو امدن کزدن نماز تراوی و اخذ الاموال یعنی اخ یعنی حرف پر کان سون مال ابو تورین داگو حرف کر دوک دتنس جال سازی کرنس بہادری ہونس لوٹ خسوٹ کرنس یعنی کان سون مال حرف کر ومن اسم الزنا زنا خود چو بول بنا نماز نماز تراوی امدن کز زنا خود چو بول بنا امدن کزدن نماز تراوی و سریک بی چور کرن خود چو بول بنا نماز و شرب الخمر بی چو شراب چن خود چو بول بنا سبب نماز تراوی مسلمانو امی چو تاون خیال نانو رفیقو شفیقو امی چو تاون خیال یمو بناو خود چو بول بنا یس امدن کلدن ترائی نماز تاویش رادو بہور کرن تمن نماز وائلو للمسلین اللہ اکبر وولو سن تمن نمازن وولو سن تمن نمازن یم پنن نمازن اندر آسن گفلت کرن اجاون گفلت پڑن آسن مگر غفلت سان آسن نماز پڑھن یمن نمازن چ وہور کرن پروردگار یم نماز چھن پسند رب کائنات یمن نمازن چھن قدر دین اندر یم نماز چھن نماز پڑھن بول کے حقیقی تو یمو غفلت ورتو نماز اندر اور غفلت اس کر زمانہ مفسرین کرام غفلت اس کر زمانہ مفسرین کرامو فرمو گنیک گڑیچ غفلت کیا چھ سگو وقت کو تھاون پروا وقت کو تھاون پروا وقت وچ کرے قدر وقت ووت نمازن قدر دانی نہ کرن وقت یہ چھ بڑ غفلت امس نماز چھ وہ بڑ کرن ذات ذل جلال حضرت اللہ مولوی صاحب نے منائی تھی دنیا وقت کی نماز شے تخت سرندو وقت کی نماز شے بندگی اگر دتے خرا بس نزدیک اسن رب سن قرب حاصل اسن سکیا گو وقت اس پت کرنے نماز وقت بن سے قدر دار وقت کی نماز شے تخت سرندو وقت کی نماز شے بندگی بے وقت کی نماز شے مذاق کھندو بے وقت کی نماز شے شرمندگی یہ مذاق دین اسو اور یہ شرمندگی تمہ ساتھ یم ساتھ اولین و آخری رائسن جمع اور خصوصی طور یلی بروٹ کن ایسی قیامت کی دو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شرمند گسر خجل کار گسر اور رسوا گسر اگر نو وقت اس ایسا قدر دان بنن اگر نو نمازون ایسا قدر دان بنن اگر چ غفلت ایسا ورتاون گورجیش غفلت کر بیان یم ایسا نو وقت اس کرن قدر دانی دویم کرو بیان یعنی وقت چ وقت پد کرو دویم بیان یم ایسا خوشو خضو یہ گئے اپ کا حال خوشو خضو سان ایسا نماز پڑھن ائی فارمالٹی رکو سیتی سجدتی مجاز گسن آخر یعنی آپ سجد مشت پریشانی ایسا قاسن باقی چیزن حساب ایسن اتی کرن حساب ایسن اتی کرن دکان است ایسن اتی حساب کرن بنن تے ایسن اتی حساب کرن چونٹن تے ایسن اتی حساب کرن سور سی ایسن اتی حساب کرن دپن ایسن کار نیرو مسجد اندر ناس رکو برابر ناس خشوع ناس خضوع ناس اطمینان ناس دلچسپی ناس یعنی ہر صورت اس اندر ایسن یم فارمل دیپو یمن آسن ات مز قدر دانی امی نماز مز کی فرمو یہ چھ یمن آسن خیال رت خیال نماز یمن آسن نماز اوست نماز ہوند خیال شوت لفظ دیون سمجھ یمن آسن نماز اوست نماز ہوند خیال لہذا کرت یمن چھ مفسر کرن بیان یہ سچ غفلت یمن غفلت ورتاون والن ہن خاطر کیا چھ جہنم یمن کر جہنم اس اندر داخل ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ سکیل وچھو تو یہ نماز پڑھن والے نہیں کھاتے
يشل تيمان يمو تراو يمون إسلامي قبول كور يشل نماز فارن والين خطر يم دقل دقل رياس النماز كار يمون سكون سان عيس النماز فارن توش كران عبادة بن سامت سريف رضي الله تعالى عنه عبادة بن سامت رضي الله تعالى عنه كران بيان نبن محمد الرسول الله صلى الله عليه وسلم هاو كور بيان شوسو عبادة بن سامت يم بيت لوكن سوت رد سلو فنن سوت وبرن سوت يشو بيت كرن عبادة بن سامت رضي الله تعالى عنه يهي عبادة بن سامت رضي الله تعالى عنه كرن بيان نفن نكر ساس نسيت محمد الرسول الله صلى الله عليه وسلم ساس نسيت كريم كل مين نسيت بكم نسيت كرم بشي تالي تقرن تاين هم بيجي هم جنانو مين نسيت كاشرك مين نسيت كاسبر مگر اسی نسیت کرن وہ جناب محمد الرسول اللہ یہ کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام تو ادب سان ہیں یہ کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام تو زانو اتنا ادب تھا یہ کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام زانو بہن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ یہ تمام انبیاء کرام ان سردار یہ سون کہ نماز شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبادہ کرن بیان بننا کر سات نصیحت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مگر یہ سات نصیحت اندر کر با اخ نصیحت بیان فرماون اخ نصیحت کریم بیان فرمائیں ولا تترک الصلاۃ اے عبادہ ولا تترک الصلاۃ یہ تو نماز ہے سکتاو اوچ مولوین گیت کون آج ونن وند نماز مولوین کون گیت ونن رمضان نماز مولوین کون گیت ونن شب قدر نماز مولوین آج تم یم چیز تیل چھ پیون ون یل معاشرت چھ کر تیل چھ پیون ون یل معاشرت چھ تبوی تیل چھ یی پیون ون یل معاشرت چھ تو کون دا یل معاشرت چھ تیل چیز کر عبادہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بایا نکر بھی وسیعت یہ نسیعت ولا تترک الصلاۃ یہ تو نماز آشت راون متعمدین یہ دکھ من اندر بنیتیم عمدن قزدن اصل سنن نماز اترائی اے عبادہ یہ دکھ من اندر بنیتیم عمدن قزدن اصل تاون نماز جاج بول فمن ترکا متعمدن فقد خرج من الملہ یم عمدن قزدن ترو نماز اے عبادہ رضی اللہ تعالیٰ عنہ یم عمدن قزدن ترو نماز فقد خرج من الملہ صدوی صداوی نبری یعنی ملت اسلامی مزا صداو امی ملت مزا نبر تن پر پن پان نبر مسلمانی مزبور تن پن پان نبر اسلام اندری پر تن پن پان نبر کیا دعویٰ کری فضول دعویٰ بشس مسلمان سوش پن پان سوش اسلام خزرے کرن نبر سوش اسلام سدوخ دن خطر تیار یعنی عمدن قلدن ترو نماز یوس رات ابراہیم سبر پیغام ہی یہ آج تو یہ ہوئی پیغام یہ پگا تو یہ ہوئی پیغام ماہ رمضان اس اندر یہ ہوئی پیغام ذیقعدہ اس اندر یہ ہوئی پیغام پگئی محرم ات اندر یہ ہوئی پیغام کچھ مسلمان یلا کچھ مسلمان اس فرزت کچھ مسلمان اس یہ گنجوش کی سکیدی دوک پنس پانس اسلام لباس لوگ سکیدی دوک پنس پانس اور آج کرو اس یہ خدبس اندر شیخ نماز تراؤنک شا نقصان نماز تراؤنک شا نقصان ایکس مسلمان سے لکھو یہ ایچ اصلی موضوع نماز تراؤنک شا نقصان ایکس مسلمان سے لکھو تر یہ من نماز تراؤ یہ من نماز سے لکھو اللہ اکبر امام ابن باز رحمت اللہ سری پڑھو رحمت اللہ علیہ امام ابن باز رحمت اللہ علیہ انساو سوال کرن سوال پر سوئنن اسمنتاو حض ین الارم تھو صبحن ایت بج اکثر جوان تھاون ایت بج الارم اور تھاون ساڑی ایت الارم کیا جب خلل گسن گسن نندر چھ مزدار میخ ویل پت قبری اندر ایس ساس ورین پانچان ساسن ورین شنگل لچن ورین ایس شنگل قبری اندر تکینا پت تسلی مگر یہ چھ دپن بتاو الارم امام ابن باز رحمت اللہ یا اللہ صاحب یہ سوال کرنا ایس ون تو یہ شخصن الارم تھو اوٹ بج وقت آفتاب کھسی آفتاب تو بلند گمت ان تھو الارم نگست خلال گاسی ان اس متعلق کیا چھ تون پھٹوا
أمس متعلق كاتش تولد فتوى يشدون فتوى إمام ابن باز رحمة الله عليه الله علمي حديث كيف بدس مسلا لسنا تشريف طيب علمي حديث كيف بدس مسلا لسنا تشريف طيب إمام ابن باز رحمة الله عليه دفن أمس متعلق شنوان فتوى سجس نوان ميبن نسبانس مسلمان يقول سمانا شو إمام ابن باز رحمة الله عليه الله كرتو لاله حنفيه استشافيه استرماليه خود سنن نماز دراي خود سنن نماز دراي ساري سنن نماز دراي مگر بہت حنت منگ بہت اصل چیز شو رب اسکری یہ دین تقاض کرن یہ دین سمجھاون یہ دین اس مقصود مطلوب جو جو رب اس نزدیک رسول پس ناو شاکی تھویتن حملی تھویتن مالکی تھویتن کیا ناو اس پانس تھاون اصل چ مقصد رب اس نزدیک رسول امام ابن باز دپن سگس نے پنس پانس ون کہ باسا چس مسلمان تمشن کوئی حق ایوان اللہ اکبر تمشن کا حق ایوانس کہ بشس مسلمان کیا جی چس نے حق ونس تمہا سا ترو رب سن حکم ترین تن ترو رب سن فرمان اور پنن خواہشات بنون پنن مابو کہتے ہیں ممونی رب سن تم بنو پنن خواہشا یہ تنس پنن خواہشا اس میں پنن دل مانن لی یعنی پنن نفس مانن لی بتاو ایٹ بچ ایم کو رب سے نس فرمان چلیج اور پنس نفس اس پو پت پت لہذا چنم اس کوئی کی حق یہ کیا وینے بچس مسلمان اللہ اکبر اللہ اکبر اس میں ایٹ بجا سمین ری وقت نہیں بجا سمین اس امسن حال یہ کیا بجا منو یہ کیا دیپا دعوا بشس مسلمان انس انس متعلق چھ جوی خطبہ دیوان امام ابن باز رحمت اللہ علیہ تاوی چھ علماء کرن بیان دپن گڑیو چیز یہ من نماز تو یہ مو شیو چیز واندر گڑیو کیا چیز گس انس دنیا موجس گڑی اس کو زلالت انس دنیا موجس گڑی اس کو پریشانی انس دنیا موجس گڑی کو دتکار انس دنیا موجس گڑی اس کو خجل کھاری انس دنیا موجس گڑی اس کو پریشانی انس دنیا موجس انس متعلق کر علماء بیان یعنی انس تھائی بے سکون پروردگار انس تھائی بے سکون سکون نی رب کائنات دویم یعنی اوت سوچ آون انس نی برکتی پروردگار یت ونن زین زین جائیں آسس گسن کریل آب سارن یا زین دوس مگر کالچن آسس نو سکون یا دوس زین کالچن آس نو برکتی دپن آس یت کیا چھ گسان فرمو گڑی چیز انس دنیا موجس کیا چھس امس نین امس نی سکون پروردگار اوشن مولی صدر بر لبز تھاو جاری ذکر خدا واحد بر لبز تھاو جاری ذکر خدا واحد کاشش بے قراری ذکر خدا واحد کاشش بے قراری ذکر خدا واحد خوشیاں مسرتن منز فکرن گمن دکھن منز خوشیاں مسرتن منز فکرن گمن دکھن منز پرتوید کران چیاری ذکر خدا واحد التمیلی سکون واللہ التمیلی تو سندر سکون تو سندر تیدی سکون کن سا سندر تیدی سکون چاہیے زندگی اندر لائی شور رد کائنا مگر اصل مقصد کیا چتر بنو رب سن پان یعنی پرستان پرتوید کران چیاری ذکر خدا واحد رب
اچھی توے سمجھاؤ سگس ان خاطر تیار رب دبن فخلف من بعدهم خلف ازا الصلاه ضروری سجمات ضروری انتم افراد بدبخت انسان دنیا سندر کائنات سندر یہ زمین وش تمن افراد فرمو ازا الصلاه یم ضایع سن کرن پن نماز وتبع الشهوات تنن خواہشات ناسن پد پد پکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسوف یلقون گیا ضرور تائی تمنا یعنی گاٹی یہ گئی یہاں ساندر پروردگار تم روزن آت یعنی آت وام گمان ساندر تم روزن آت مسارت ساندر تم روزن آت خوشی اندر ایک سائیڈ آسن نماز دائی کرن دل سائیڈ آسن دبن توڑ کتا وچ ضرور تائی جہنم اس اندر ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ بدماش کھوت پٹھ بنا زہر سن کھوت بڈ بنا گا زور سن خط بڈ گنا گا شراب چل بول سن خط بڈ گنا گا یم امدن قصدن تو نما یم امدن قصدن تو نما آل شو ہے حال نماز نون زنا فر کرنا پڑنے ہو دہ نفر زاد سے زاد نہ ہو پانچ اتی یوان لبن مضمول دی یست بروت کھنی شیش گند شاسن بنوی مقتدین کے پان یوان اتی لبن اندر تنی انداز شو بناو سنگار کرت مسجدن لیکن ان میں نمازی نہیں ہے نموئی چھرج نموئی چھرج نمازی قدر دان چھرج یوئی نماز پرنس اندروس دروئی مقدس جبین مقدس مسجد نبیس اندر رب لارن یل سجد ریز سبد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربوس لارن یمن یتس کوش پٹ کوٹ ون یلیم پنن زانوی مبارک استراون یل پنن دست مبارک استراون ات ردکت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یوس یوس رشت مکمل کر یوس رب سوز رشت جوڑن تشیل مقبل استر یون آرا تشیل گلشت استر یون آرا تشیل سواد اس لکشی کی لیٹن تر یون سکو کہاں گیا یہ سکو کہاں چلا گیا یہ سکو رب دپن ضرور یہ سا جماعت مند چھائن اپ نماز ضرور یہ سا جماعت مند چھائن اسلام ضرور یم تم افراد یم مند چھائن اعتقاد ضرور یم تم افراد یم مند چھائن اسلام مگر تمن ترائے وادی گیاس اندر ذات ذل جلال حضرت اللہ مگر بڑی چیز کیا بڑی پریشانی امس بین موزس نی سکون پروردگار رب چی توئی بیان کرن یا ایها الذین آمنوا لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ بھائی مانو اتنو تو حلال کرنو اتنو تو پریشان کرنو یعنی تون مال اتنو تو رکاوٹ بن تون اولاد اتنو تو رکاوٹ بن کم نس بن رکاوٹ عن ذکر اللہ یہ تو ان ذکر نہیں مراد ہے تو نماز یہ تو ان راس العبادت نشتائی نو پنن اولاد اتنا اولاد بن مٹھور اتنا مال بن مٹھور کیا جو ومن یفعل ذالک فاولئک هم الخاسرون یمو اکثر یعنی یمن مال بن مٹھور یمن اولاد بن مٹھور یمی ہر شی ذلیل خار یمی ہر شی خسار تلن ول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی شمی انسان دکانداری مشروع دکانداری مشروف نماز تجارتن مشروف نماز غافل بنے غافل بنے غافل بنے مگر یہ مجھے تاون زد کائنات سندر شو قرآن کرن بایا ربی کائناتن پر بایا سورہ کا سندر ومن آرگ عن ذکری وہ منافقون یہ سورہ طہ ومن اعرض عن ذکری فان له معیشتا ضنكا ان اعراض کر رب سن ذکر نے ان اعراض کر نماز نش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فان له معیشتا ضنكا ان خاطر بنائی ان سو زندگی سخت یہ بنی پریشانی ان خاطر یہ بنی ان خاطر غم یمن اند خوتر بے سکونی یم رب سن یاد نش دور روز باقی چیزن اندر مگن گس تبن گونس اندر چھ سکون شال مار پھر نس اندر لال زار مشنس اندر سکون ہا اس ونو اس کرن یمن چیز مخالف دیندار تے پھیرن تہجد گزار تے پھیرن
اتن انکار کرن کا مگر یہ گوپ یتوش میانے خاطر زن آئی دنیا سامر یہ چی اوشا کرن یہ چی اوشا ہے پچل مارو توڑ کو سوش تیتی وچن پس سوئی تیتی وچن پس سوئی تیتی آئیس اصل حساب و کتاب یہ جی بیق دس سائی تجیا کرے یہ جی بیق بالا سائی تجیا کرے یہ جی بیق کل سائی تجیا کرے یہ جی بیق قمرس من تجیا کرے تجیب قدم ہلاؤن کی اجازت پر بر دے گا قدم ہلاؤن دین اجازت ستائن سوال کرے ایسے ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو پر بیان پریت دوست چھو صحیح بخاری سندر حدیث مبارک پریت دوست چھو دون فرشتن ہون نزول گسن دون فرشتن ہون چھو گسن نزول پریت دوست ایسے کچھ پیدا ایسے نہیں نماز پرسط ایسے شخصی میں فاسم سمن دائی بجدان پت کت مجھے ہوئی مانگو فرشتن ہون نزول ایسے کچھ وجہ انوک داؤن چھو فرشتن ہون پریت دوست چھو سمن نزول گسن فرشتن ہون دون فرشتن ہون اور آخر فرشتو شوانن یا ایوہ الناس حلمو الى ربکم اللہ نیو سبکا نیو پنیس رب سوز جوڑیو پنو رشتو رب سوز جوڑیو پنو رشتو رب سوز انچہ ناد دیو گسو بیدار گسو بیدار فرما فإنما قل وکفا اگر کمی تیس ہو جتو مت پرور دے گارن پراپر تیس ہو نزیاد کی دوس ایسو کماون تکال چنیسو اٹھاون یتی ایسو جتو مت پرور دے گارن مگر رب سن دین ایسو قائم دائم تھاونوان رب سن تقوی ایسو دل سندر خوف ایسو دل سندر اللہ اکبر اللہ اکبر تیسو نماز پرنوال دین قدردان ساری خود زیاد فکر ایسو دین چی نماز فکر ایسو دنیز پراپرٹی ایسو کم دوس ایسو کم آون پوست کالچن ایسو عیال الزیون تیو ایسو برداشت کرن مگر نماز اندو ایسو خیال تھاون دین اکو ایسو خیال تھاون نماز ان پرستاد ایسو دین اک مشتاق ایسو فرمو فإنما کل وکفا ایسو بہتر ایسو بورو سرمائی تو اندی کوپر چیوئی بورو سرمائی یوش بول سرمائی فرمو خیر مما قصر و اللہ تمیس شخص سے نکوٹ تمیس شخص سے نکوٹ کمیس شخص سے نکوٹ یمیس دنیا کی جو پروردگار یس مگن گو دنیا سندر ابن کماؤن چو صرف کماؤن چو کماؤن چو باقی شن کوئی جی پریشنی یمیس دنیا جو پروردگار مگر دین روز یمیس دنیا جو ترہ بکائنات نماز روز یمیس دنیا جو پروردگار تقوی روز یمیس دنیا جو پروردگار قرآن روز یمیس دنیا جو پروردگار باقی چیز روز یمیس دنیا جو پروردگار فرما بردری روز فرمو اس تمی شخص سن خوچ بیتر ہوئی شخص یز دو آسا اسی کماون کالتنا اس پنیس آیال زیوان ایمیس رسپکت کرن پروردگار ایمیس ملک صبحی ملک دعا کرن اینجس بینگس اینجس موزور جلد وٹنس کرفل بناونس لسل بناونس اینجس دعا کرن پروردگار سنی کرشت اینجس کرن برکت آفندر پروردگار اینجس فیم سکون ذات جلد جلال حضرت اللہ اللہ اینجس مبنوین جسکون زمیت پروردگار ان دین سکون ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ چھ تن کھوت بہتر مس مال پراپرٹی اٹلی باغ باقی چیز یمس مارکیٹ اس اندر دکانداری یمس اور چھ تجارت مگر دین شکرا اور مدرت کا نماز دین چھ سی مسلو نماز دین چھ سن پتہ رت واج چھ سن نماز چھ پتہ دل مول چھ بنے من ایال کی محل بعض اوقات مال تے اندر کیا محل چھ اندر نماز جل بیتا ہے جیسے توجہ حضر من کرنو محمد رسول اللہ دین امتیوں تحکنی بلی تحکنی بشتی مز بنے جو مسجد لکر لکر بشتی تھی یہ تحکنی مسجد بنے جو مسجد بنے جو چن حضر من کرنو محمد رسول اللہ تاہی چامت واقعی مسلات جلی دو اگر ایسا بشتی اندر پت بنائے نماز اگر سورے زوی زوی نفر تری تری نفر گسن دہون گا رو مستو کتا نفر گی تمہیں دیت تجی اگر سور سور گسن یتنی چور ختم چلن آسن زنا تک پوچن ختم چلن آسن زنا نپ یا کیا گوم تو اس کو فرم بیان کہ بھی سی اندر بنو یم مگر آل چ مولوی مخالفت کرنا چیز دپن یہ اسے پر کرو گمہن دی گھر پر گھر لوگ پن جمعہ اون چ جمعہ تے آسن دہ نہ
جمعہ دبن اے وائیں کہ گہ یہ می گام پہ یہ گام اس میں جمعہ پڑھ کیا جگہ کیا جگہ وائیں چھ بوئن کیوں یہ تہ لوگ دون ترن جائیں بوچو یار بیاز تک دون ترن جائیں مگر یہ ذمہ دارن اللہ صدا ذمہ دارن صدا یمت اجازت آسن دون مولین تمن صدا یمت آسن اجازت دون گام پت گام لگو جمعہ امیش گئی ہاتھ گئی امیش افوائد یسی مسئلے امیش افوائد یسی مسئلے یہ گئی سوری گام جمعہ اگر اس پھس کی لحاظ پوچھو فکر یہ وانا چھو شہید تروائی فکر ایسنا ہنگ تو منکی ہیں شہید تروائی پا گیسن آسن یہ میں ایسنا ہنگ منکی ہیں یہ لے یہ شہید تروائی کو ایک سی مرکز اس مرسانی ہیں پت کوتا ایسے جلی گئی تھی پت کوتا ایسے جلی گئی تھی اللہ کی تو جمع گسن ایک اس مرکز اس مرس ام پت اس ملاقات کر یہ جمعہ کی خوجہ پت کل جمعہ پیری فیسے نیرن دخ فاس لک جمعہ پیری فیسے نیرن روح فاس لک اتس الگ رونا دہنا پر نیرن نمال جمعہ پیری دہنا تو مولوین یہ سزا دیا تو امام یہ سزا یہ مت اجازت آسان قطعی طور گیسے اجازت دون گام پت گام جمعہ لاغن اس کے لہذا کر یہ فرشتی چھو اندھ خاطر دعا کرن یہ اس اللہ تعالی یہ سکون کری آتا پروردگار اور دویم کرو بیان دویم چیز کیا کرو بیان امس بین موزس کیا چھو رب نیون دویم چیز چھو امس نیون امس ان روح چھو بن ناپاک امسند روح سیشن آگو جسمینی عالم کی دیاغو روحینی عالم آگو جسمینی یا چھو گسن دوڑ کرن ملکے تسلیش سپیشل ڈاکٹر سیش کرو علاوہ یازی کرو یازی ایم آر آئی ٹیسٹ کرو سر سیدھ مولنا در پرابلم ماں چکی ہے ٹیسٹ چھا ٹھیک مگر دیاغو روحینی مقدس عبادت استاد مقدس دوس اندر لمحات اندر امس رب اس کنے سن بے شمار حمد تیری لہذا کے لئے باریا و رفیق و شفیق و محسوس بھی جان آت اندر چھ شفیق بانو یم چھ یازی دعائی شفا خاطر حاف رب کے سوادن بے شو عثمان راشد یم چھ دعائی شفا خاطر یہنی دعائی شفا خاطر حاضر یازی حاف رب آمن بے شو عبد القدوس ملا یہنی دعائی شفا خاطر خیر برکت خاطر پرسا رب آمز بے شو محترم عبد السلام دار سوا دعائی شفا خاطر خیر برکت خاطر حاف رب کے سوادن